تاں ݙسدی پئی وے۔ جی۔ اتھوں کنوں چلیا ودے اوں 1.5 کلو۔ تے آنی آنی ہݨ اے توݨی آ ڳئے، کوئی بندہ نہیں ایندا بندوبست کریندا پیا۔ کوئی سپر ݙیوے نا، کوئی ڳالھ کرے نا اساں نال، تاں اے اتنا وستا نہ ڈھائے نا۔ لیکن اے ڳالھ کونی، بس من ٹھپݨی والی ڳالھ کرے نا تے ہر کوئی چل ویندے۔ اے دریا دے کیا ناں ہے؟ تساں اتھاں کݙݨ دے ہو؟ جی، دریا دے ناں، اے دریا تے سݙیندے سندھ، سندھ دریا ایہو ہے۔ جی ہاں۔ تساں کݙݨ دے ٻیٹھے وے، کون تھیندے وے؟ اساں کوں تقریباً تھی ڳئے اتھاں 80 سال تھی ڳئے، 80، 90 سال۔ کیوں جو چاچا میݙا جیڑھا ہے، او 100 سال دا تھیا ٻیٹھے۔ تے میں مقصد ہے 80 دے نیڑے لڳݨ والا۔ ساکوں اتنا تھی ڳئے، اتھاں اساں ٻیٹھے ہیں۔ اے چوکھا علاقہ ہے، چوکھیاں وستیاں ہن، ساکوں تاں پاݨی نظر آندا پئے۔ تہاکوں تاں پاݨی پیا نظردے، وستی وݙی ایہا ہے۔ کیا ناں ہے ایندے؟ اے سوہیاں دی وستی ہے۔ اے انتے گشکوری ہے۔ گشکوری سوہے۔ تے انتے ولا اڳوں چندھڑ ٻیٹھے ہیں۔ ادھوں میتلے بودلے اے ٻیٹھے ہیں۔ ڈلو ہے، ڈلاں دی وستی ہے۔ اڳوں اے چندھڑاں دی وستی ہے۔ وت پروں جاڑھے ہن، پروں جکھڑ ٻیٹھے ہن، ولی جکھڑ ہوئی۔ او ٻیٹھے ہن، او ڈھہہ ڳئے ہن۔ وستا ٻہوں بلا ڈھٹھا پئے اتھاں۔ ایݙے کیڑھے وستیاں ڈھہہ ڳئے ہن؟ اے جکھڑ ڈھہہ ڳئے ہن۔ ٹھیک ہے۔ انوں اے چندھڑ اڳوں اے ڈھہہ ڳئے ہن اتھاں۔ اے وستی سوہیاں دی آئی، اے ڈھہہ ڳئی ہے۔ اے ڈھیر ساری منزل تے جتھاں کتی آندی پئی ہے، اتھاں او توڑی وستی ہے۔ تے ہݨ اے کتھے ڳئے ہن سارے؟ اڳاں نکل ڳئے ہن۔ کوئی کہیں کنوں گبی منگی ٻیٹھے، بس لحظہ بھی گزارو۔ میں ہݨ ݙیکھی، اے مکان میݙے کھڑے۔ اچھا، میݙے جو پئن ݙیکھی اے مکان، اے میں ݙیکھو اتھاں سڑک تے ڳیا ٻیٹھاں، بنی گراں دے۔ ایہو تھوڑا جیہا تھلے ݙیکھی میں۔ اڳوں حویلی اڄ لوکو مستری لڳا کھڑے۔ تے حویلی پڑے نے او دکان، دکان منگی ٻیٹھے۔ کوئی سیاسی بندہ کوئی آیا ڳیا، کوئی سیاسی کوئی ہے؟